خبر آهي توهان سان سيتا روڊ مان شيئر ڪيون پيا ناظرين ته سيتا روڊ ۾ سينيئر صحافي راجا چنا مٿان پوليس جو وحشياڻو تشدد ٿيو آهي جنهن خلاف قلم ڌڻي سراپا احتجاج بڻيل آهن غلام مصطفيٰ جوڻيجو جي رپورٽ مطابق سيتا روڊ جي سينيئر صحافي آواز ٽي وي جي رپورٽر راجا چنا مٿان پنهنجي فرض جي ادائيگي دوران نااهل پوليس انتظاميا پاران سخت تشدد خلاف پريس ڪلب دولتپور صفن جا صحافي سراپا احتجاج بڻجي ويا آهن پوليس جي صحافي مٿان وحشياڻي تشدد جو سخت نوٽيس وٺي ملوث پوليس اهلڪارن خلاف ڪارروائي جو مطالبو ڪيو ويو آهي. ان موقعي تي پريس ڪلب دولتپور صفن جي اڳوڻي صدر ولي محمد جوکيو، علي نواز جوڻيجو، روشن سومرو، غلام سرور جوڻيجو، جي ايم جوڻيجو، عابد حسين ڀٽي، غلام شبير، انجم محمد، اسلم راجپوت، منظور علي ڏاهري، فاروق جوڻيجو، ظفر علي آرائين ۽ ٻين جو چوڻ آهي ته فرض شناس صحافي راجا چنا مٿان پوليس اهلڪارن جي اهڙي عمل جو آء جي سنڌ في الفور نوٽيس وٺي نااهل پوليس عملدارن خلاف سخت ڪارروائي ڪئي وڃي ۽ قلم ڌڻيء سان انصاف ڪيو وڃي ٻي صورت ۾ سڄي سنڌ اندر احتجاج جي ڪال ڏني ويندي.